جی ناظرین، خبر شامل کرتے ہیں خضدار سے۔ کلی میروانی شمس آباد کے مکینوں کی اپیل، بی آر سی کے عقب میں آباد 200 سے زائد گھروں پر مشتمل کلی میروانی شمس آباد کے عوام نے ایم پی اے میر یونس رضا زہری، آغا شکیل احمد خضداری سے اپیل کرتے ہوئے بتایا ہے کہ ہمارے کلی میں موجود ٹرانسفارم چھوٹا ہونے کے باعث کئی بار جل گیا ہے، جسے ہم نے آپس میں مل کر بنوایا ہے۔ اب سردیوں کے موسم میں بجلی کے استعمال میں زیادتی کی وجہ سے ٹرانسفارم جلنے کا خدشہ ہے۔ گلیوں میں کھمبے نہ ہونے کی وجہ سے اہل محلہ بانس کے لکڑوں کے سہارے گزارا کرنے پر مجبور ہیں۔ ہمارے کلی کے لیے ٹرانسفارم اور گلیوں میں کھمبے نصب کروا کر پریشانی کا سد باب کیا جائے۔ سر، دا ننا شار بی آر سی نا سائیڈ آن سٹی خضدار ٹی نن رہینگنہ، بجلی کہ نن بھاز پریشان اُن۔ کم از کم 100، 150 بندغ نن اسہ ٹرانسفارم آ گزارہ کننگ ٹی اُن۔ 1 کلومیٹر اس تقریباً نن ہندنو تار چکانن، ہچ کچا او، اوفتیا ہچو بھروسو اس افک۔ بقائے ننا شار مخلوق ءِ ہچ بجلی افک۔ نن موجودہ حکومت آن ریکویسٹ کننگ ٹی اُن، ننا شار ءِ وزٹ کیر اور ننے بجلی نا بارت اٹ سہولت مچٹ ایتر۔ تو داڑے نا مخلوق بھاز غریب ءِ اور ڈیہاڑی دار اُن، غریب آ صوب ئنا کارہ ریڑی تیا ڈیہاڑی کیرہ، شام ئنا بریرہ، ہچو سہولت اس ننے اف۔ او بھی نن خضدار، سٹی خضدار نا تہٹی تو ننے بجلی نا بھاز مشکل ءِ، نن مجبور اُن۔ مہربانی اور نن تو تعاون کیر اور موجودہ حکومت آن ننا ریکویسٹ ءِ کہ ننا شار ءِ وزٹ کیر اور بجلی نا بارت اٹ مہربانی کیر نن تو۔ السلام علیکم۔ داڑے بجلی کن بھاز پریشان اُن، بھلو مخلوق اسے اُن، مسجد نا گراؤنڈ نا مخلوق، بھاز بھلو مخلوق اسے، بے انداز اُن۔ اللہ کے جوڑ مرے۔ بجلی کی بھی تنگ اُن، بجلی اف ننے، دیر کی بھی بھاز ڈکھیا اُن، ہر گڑا کی۔ گورنمنٹ آن اپیل کینہ، مہربانی ننا مرے، ننے تینا تعاون کینہ۔ بی آر سی نا پد ٹی سر ننا شار ءِ۔ دا ٹرانسفارم کہ ارے، اراسکہ ہشنگانے، نن پر کرین تینا جیب آن، او ولدا چینج کرینن، پوسکنو ہلکنن تینا جیب آن۔ نن تو گورنمنٹ نا ہچو تعاون اس متنے اینو اسکان۔ داسہ بھی برداشت کننگ کپک، ننا لمبا ءُ لائن ءُ۔ اور کہ ارے مہربانی، موجودہ حکومت نا مہربانی، نن تو تعاون کیر۔ بی آر سی کالج اوکا کہ ارے مالہ میروانی دیکی ہلنگ، عوامی ہوٹل آن دیکی ہلنگ آ ننا شار اسے۔ دا شار ٹی کہ ارے سب سے پہلے قلتی بجلی نا ءِ۔ ننا ٹرانسفارم اسے چنکو مسہ چار وار کہ ارے پنچ وار ہشنگانے۔ دا کہ ارے شار والا غریب غربان اپیل کرینو، کل تعاون کرسکہ، داسہ اخیر مجبور ءِ۔ شار نا تعداد زیادہ ءِ، برائے مہربانی حکومت آن نن اپیل ءِ کینہ، نن تو تعاون کے کہ ارے ٹرانسفارم اسے نا پین غم اس کمبہ گڑاس ضرورت ءِ، اوفتا نن تو تعاون مرے۔ السلام علیکم۔ ننا موجودہ حکومت آن بھاز اپیل ءِ، ننا ٹرانسفارم، ننا چناک بھاز خوار ءُ، ٹرانسفارم نا اسٹ اسے بار بار ہشنگک، سروس تارک نا بھاز لمبا ءُ۔ موجودہ حکومت آن اپیل ءِ ننا کہ ننا ٹرانسفارم یا بجلی نا ننا بندوبست کیر، بھاز خوار ءُ۔ عبدالصمد میروانی، خضدار۔